بولغان مېھرى توغرىسىدا ئېيتىپ ئۆتكەن بولسىڭىز، ئۆزىڭىزنىڭ ئويىڭىزنى. ئەمدى ئاتا-ئانىنىڭ بالىغا دېگەن مېھرى دەپ ئېيتساق، بۇ يەردە بالىلىرىمىزغا مېھرىبانلىق، چىرايلىق ئادەت-قۇرۇپلىرىمىز بىلەن چوڭ قىلىش بىز ئاتا-ئانىنىڭ ۋەزىپىسى. بىز ھازىر شۇنىڭدىن يوقىلىپ قالدۇق. بىز بالىلىرىمىز ھازىر كوچىغا قاراپ قالدى، قولدا تېلېفون، ئۇ بۇ دەيمىز. ئۇنىڭ دېگۈسى ھەر نەرسىنىڭ يامانلىقىنىمۇ ياخشىلىقىنى باشلاپ بەرگەن بىز ئاتا-ئانىلار. بىرسى ئولتۇرۇپ دەيدۇ، ھە، مامايچۇ؟ ھە، ئامىنە دېگەن ماماي. ھە، بالىلار ھەممىسى ۋاھابىست قىلىۋەتكەن دەيدۇ. مەن ئاشۇ ئۇيغۇر خەلقىمنىڭ بالا-چاقىسىنىڭ تەلىم-تەربىيەسى قورسىقىم تويمايدۇ. بىز سوۋرېمېننىزاتسىيە بولىمىز دەپ ئادەت-قۇرپىمىزنى يوقالتىۋالدۇق. ھەممىنى يوقالتىۋالدۇق. ئەگەر بىزنىڭ ئوغۇللىرىمىز ئەتە ئورۇس خوتۇن كەلسە، نىچېۋو ستراشنوۋو تاكوۋو دەپ چىقىمىز نېمىشقا؟ بىزنىڭ ئۇيغۇر قىزلىرىمىز يەتمەيۋاتامدۇ؟ ئۇمۇ بىر. بىز ئۆزىمىز ئاشۇنداق ھەممىنى گۇناھىنى ئاتا-ئانىدىن ئىزدەش كېرەك. دادىلىرىمىز جىپ ھايداپ ساراڭ بولۇپ كەتتى. ئۇنىڭغا قاراپ خوتۇنلىرى ماشىنا ھايدايدىغان بولدى. ئەمىسە مېنى دورامدا مەن يوقچىلىقتىن ھايدىدىم. مەن 10 يېشىمدا زايساندا دادام رەھمەتلىك پالۇتوركا دېگەن ماشىنا بىلەن زايساننىڭ سوغۇقى شۇنداق ئېغىر بولىدۇ. 40-50 گرادۇس سوغۇق بولۇپ كېتىدۇ. مەكتەپنى يېپىپ بالىلارنى چىقىرىۋېتەتتى. شۇ ۋاقىتتا بىر يەر كۆمەر توشۇيتتى بۇلار. پويىز كېچەس. شۇ ۋاقىت ئەكېتىپ بارغان چاغدا دادام رەھمەتلىك ئولتۇرۇپ، ئاشۇ، دادا، ئايىغىم ئاغرىپ كەتتى دېسەم، ھەي، كېسەك بار دەپ، مۇنداق كېسەكنى لاتىنىڭ ئىچىدىن چىقىرىپ، پېدالغا سېلىپ بېرەتتى. ئولتۇرۇپ ناخشا ئېيتىپ كېتەتتى. تاغلاردىن ماكان تۇتتۇم، باغلار دوران يەتمەي دەپ. قانداق ئاتا-ئانىلار بولغان بىزنى قاراڭلارچۇ. ھەر قاچاندىن، سەن ئۇيغۇر! سەن ئۇيغۇر! سەن بىلەمسەن گەپ، سەن ئۇيغۇر دەپ تۇراتتى. ھازىر سەن ئۇيغۇر دەيدىغان كىم بار؟ قىزىمىزنىڭ يېنىدا ئاپىسى كەۋاتىدۇ، مۇشتاق مۇنداق كىيىۋالغان ئىشتان، لاسىنا. لاسىنا دېگەن نېمە؟ ئۇ مەن مۇشۇ تېلېۋىزورنى چۈشىنىپ ئېيتىپ كېتەي. لاسىنا دېگەن قىپيالىڭاچ دېگەن گەپ. چۈشەنگەن ئادەمگە. قانداق سېنىڭ ھەممە يېرىڭ كۆرۈنۈپ تۇرسا، ئۇ قىپيالىڭاچ بولماي نېمە؟ ئاندىن كېيىن ئاغرىيدۇ، ئانداق قىلىدۇ، قىزلىرىمىز ئەگدە-ئەگدە بالا تۇغمايدۇ دەپ. نېمىشقا ئۇنداق؟ كۆز دېگەن يامان نەرسە بار. ما تىل دېگەن يامان نەرسە بار. 10 گۇناھنىڭ توققۇزى تىلدىن دەپ ئاللا بىكار دېمىگەن. قىزلىرىمىز قىپيالىڭاچ يۈرسە، ئۇنىڭ يېنىدا ئاپىسى كېلىۋاتسا، ما بۆكسە دېگەننى قازاقچە بۆكسە دەيدۇ، ئۇيغۇرچە دەيدىكەن، ئۇقمايدىكەنمەن. ما ئىككى بىقىن دېگەن چىقىپ كەتكەن، شۇنىڭغا خۇشال، ما دېگەن ئېچىلىپ كەتكەن. شۇ ۋاقىتتىكى ئۆيدىكى ئەر، ئۆيدىكى دادا، بالا-چاقاڭنى تىر يالىڭاچ، قىپيالىڭاچ كىيدۈرۈپ دالاغا چىقىرىۋېتىپ، نېمە قاراپ ئولتۇرىسەن؟ سېرىيال قاراۋاتامسەن؟ بىز ئۇيغۇر ئۆزىمىزنى ئاشتاق قىلىپ بۇزۇپ قويدۇق. مەن ئۇيغۇرنىڭ كېلەچىكىگە ئىشەنمەيمەن كەي ۋاقىتتا. مەن تۇرۇپ، مەن ئۇيغۇر تۇرۇپ، 25 يىل بالا بېقىپ، مۇشۇ بىر قېتىم كېلىپ، قانداق ئەھۋالىڭ دەپ بىرسى كەپ سورىدى مېنىڭدىن. مەن بەرىبىر بىرىنچى، ئەلھەمدۇلىللا، مۇسۇلمان بولسام، مەن ئىككىنچى ئۇيغۇر. مەن ئۇيغۇر بولۇپ ئۆلىمەن. مەن ئۇيغۇر بولۇپ تۇغۇلدۇم، مەن ئۇيغۇر بولۇپ ئۆلىمەن. مېنى كىم قوللاۋېتىپتۇ؟ ئاۋۇ ئامېرىكىدا ئولتۇرغان رەبىيە مەدەم ئېيتىدۇ، ئەي، كەلسەڭ بولامدۇ؟ بىر 5-10 كۈن مېنى قولۇمدا يېتىپ كەتسەڭ بولامدۇ دەيدۇ. ئەتە مەن بارايمەن، مەن كۆتۈم ئوت يېقىۋېتىدۇ. ھە. شۇنچىلىك روھلۇق، شۇنچىلىك روھانىي. مەن ئۇيغۇر تىلىنى بىلمەي تۇرۇپ، مۇشۇ ھالەتكە يەتكەن خوتۇن. ئۇيغۇرنىڭ مەھەللىدە ئىچىدە ئۆسەپ، ئۇيغۇر نېمىسىدە، سېمياسىدا چوڭىغان بالىلار ھازىر چىقىپ كەتتى كوچىگە. قىزلارنىڭ ئۈستىدە مانداق بىرسىگە دوپپا كىيدۈرسەڭ، ئاناڭنىڭ چاتىقى نېمە، مېنىڭ دوپپامدا دەيسەن. ھە، دوپپىدا نېمە چاتىقىڭ، نېمە دەرد ئاناڭ ئۇرسا دەيدۇ. قىپيالىڭاچ، نېمىشقا ئاپىسى ئوچۇق. دادىسى где-то в облаках. ھەممىسى پۇل، پۇل، پۇل. بىز مۇشۇ ھاياتىمىزنى ئۆتكۈزۈۋەتتۇق، ياخشى كۈنلىرىمىزنى. بىز ئەتە ئاشۇ پۇلىمىزغا ساتىپ ئېلالمايمىز. بىز ياخشى ئۆمۈر سۈرۈۋاتىمىز. بىزنىڭ كىچىككىنە يېرىمىز ئېچىلىپ قالسا، خەقنىڭكى مۇنچىلىك ئېچىلىپ كەتسە كۆرۈنمەيدۇ، بىزنىڭكى مۇنداق يېرى كۆرۈنۈپ قالىدۇ. مەن ئۆيدە يىغلاپ كەتتىم، ئۇيغۇر بالىلىرىدىن گەپ تاشلىغاندا. مەن چىقىپ تېلېۋىزورغا چىقىپ ھەققىدە ئېيتىپ، مېنىڭ ئۇيغۇرلىرىم بالا تاشلىمايدۇ. مېنىڭ ئۇيغۇرلىرىم، يېتىم بالىلىرىنى تاشلىمايدۇ، ئۆزلىرى ئىچىدە باقىدۇ دەتتىم. ھازىر قاراڭلارچۇ، بىر ئىككىسىنى ئەكەپ تاشلاۋاتىدۇ. نېمىشقا ئاشتاق قىلىۋاتىدۇ؟ مېھرىم يوق. مېھرى يوق. مىسالغا، ئاشۇ ئۇيغۇر رايونىدا كەلگەن ئۈچ بالىنى تۇغقانلىرىم ئۆيگە تاشلاپ كېتىپتۇ. ئۇنىڭ ئۆيىدە ئېرى بار، ئۆزىنىڭ بالا-چاقىسى بار. قانداق باقىدۇ ئېيتىڭلارچۇ؟ شۇنىڭ ئىچىدە بىر چوڭلار چىقمىدىم، ئەي، توختاپ تۇرۇڭلار، بالىنى بېرىپ سېۋالايلى. ئەي، چىقالمايمىز بىز تالاغا. ئامىنە ھاجىم ئېلى بالا بېقىپتۇ، ئۇنىڭدا چوڭىنى باقسىما. ئۆزىمىز ئارىمىزدا قالسۇن. بالىلىرىمىزغىمۇ بىزنىڭ نەۋرە-چەۋرىلىرىمىزغۇ دېمەيدۇ ئەمەسمۇ؟ ھەر كىم ئۆزىنىڭ جېنىنى باققانغا مەزىۋاتىدۇ. ھەر كىم ئۆزىنىڭ جېنىنى باققانغا مەزىۋاتىدۇ. مېنى ساراڭ دەيدۇ، پوقنى يەپتۇ. مەن بۇ جاھاندا ئەڭ ئوڭ خوتۇن. دادامدىنمۇ قالغان، ئانامدىنمۇ قالغان، مېنىڭدىنمۇ قالىدۇ، مەن نېمىنى ئەكېتىمەن؟ 6 ئايدا، ئاشۇ مەن بىر 5 ياشقا كەلگەن چاغدىمىكەن، توپان سۇ دەيدۇ، قازاقلار توپان سۇ باستى. 6 ئايدا سۇ كۆتۈرۈلۈپ چىقىپ كەتتى ئارناسىدىن. چىقىپ كەتكەن چاغدا چوڭ ئاپام تۇرۇپ دېدى، بالام، باز دەيدۇ ۋاقتى، بازنىڭ ئاستىغا چۈشكىنە، ئاشۇ ئوڭ تەرەپتە مۇنداق بىر دۇڭگۇلچۇق بار. شۇ دۇڭگۇلچۇقتىن نېمىنى چىقارماياققا دەپ چىقارسا، شۇنىڭ ئىچى تولغان ئالتۇن. شۇ ھېلىقى، چىقمامسەن؟ مېنى ئوغۇل بالىدەك، گۇينىڭ بالىسى چىقار نېمە دەپ ئولتۇرسا، سۇ كىرىپ كېتىدۇ، ھازىر چىقار، بىز نېمىلەرنى كۆتۈرۈپ ئاچايلى دېسە، ئاشۇ مۇشتاق چاچكىدىكى ئالتۇننى مەن ئويناپ، بېشىمغا تەجلىرىنى كىيىپ، بەلىرىمگە سېلىپ، ئاشۇ قاراڭغۇ نېمىنىڭ ئىچىدە، ئاستىدىكى نېمىنىڭ ئىچىدە زىندانغا ئوخشاش ئويناپ ئولتۇرۇپتىكەنمەن. چوڭ ئاپام مەڭلىخان مامام، چىقار بالام، ئۆلەمسەن ھازىر سۇ باسىدۇ سېنى، دەپ ھېلىقى ئالتۇننى كۆتۈرۈپ چىققان قاراڭلار. شۇلار نەدە؟ قالغان دۇنيا ئەمەسمۇ؟ تەلىم-تەربىيە قالدى ئەمەسمۇ؟ بىزنىڭ ئانىلىرىمىز يوق ھازىر چىرايلىق تەلىم-تەربىيە بېرىدىغان. بىزنىڭ ئاتىلىرىمىز يوق. يەنە دەيمەن، ئەگەر شۇ چوڭ ئاتىلىرىمىز بار بولغان بولسا، چوڭ ئانىلىرىمىز ئۇيغۇرلارنىڭ ئىچىدە مەن دەيدىغانلار بولغان بولسا، سىلەر ماكاتاكنىڭ ئىچىدە ئولتۇرامسىلەر؟ ھە؟ ماكاتاك سىلەرنىڭ ئولتۇرىدىغان يەرلىرىڭلارمۇ يا پۇل ئالماي، يا بىر كاپېيكا نېمە قىلماستىن، مەشەدە ئولتۇرۇپسىلەر، بالام. خۇدايىم بىر جېنىڭلارغا مىڭ جان بەرسۇن. ئاتا-بوۋىلىرىنىڭ قىلمىغىنىنى قىلىۋېتىپسىلەر. قالىدىغان دۇنيا ئاشۇ. ھە؟ نېمىزدە كېتىمىز؟ يا بىر ۋېلىكىي پاراۋانمۇ كېتىپتىكەنغۇ، قولىنى ماشتا قىلىپ كۆرۈڭلار، مەن نېمە كەتتىم دەپ. مېنىڭدىن نېمىغا نېمە قىلاتتىكەن؟ شۇنى ئويلىمايمىز. ئۆمىمىز يوق، ئۆمىمىز يوق. بىز ئۇيغۇرنىڭ ئۆملۈكى يوق. ئۆملۈك بولىدىغان بولسا، مۇشۇ كاتەكتە ئولتۇرامسىلەر، جېنىم بالىلىرىم؟ ھە؟ Я первый раз вижу вас. سەن كۆرۈپ يۈرگەنلەر نېمە قىلىۋاتىدۇ؟ كىرلەر ئولتۇرۇپ تاشلاپ پۇللىرىنى ساناپ، ئىككى خوتۇن ئالدىم، ئۈچ خوتۇن ئالدىم دەپ. ئېلىپ ئۆلۈۋاتىدۇ ھازىر. خوتۇنلىرى ماڭا كەپ ھازىر كاسسېت قويۇۋاتىدۇ. ئىككىدىن، ئۈچتىن خوتۇن ئالغان.